امام دا سوہݨا نعرہ سݨاؤ، یا مولا یا صاحب الزمان، ہر دم ہووی امان، حق یا۔ سلطان زمانہ دی آمد و ثنا دی واسطے صلوات۔ پاک خاندان دی جلد آبادی کیتے صلوات۔ اللہم صل۔ ذکر پاک دی قبولیت واسطے وی صلوات پڑھو۔ اللہم صل۔ بانیان مجلس دے مرحومین دے بلندی درجات واسطے وی صلوات پڑھو۔ اللہم صل۔ جتنے شرفاء ذکر پاک کی تشریف فرما ہو، سلطان زمانہ ہر قدم تے تہاکوں اجر عظیم عطا فرماوے۔ بانیان دی صدر اعلیٰ وچ ساݙی نوکری، تہاݙا ٹرایا پردے والا کریم اپݨے پاک دربار وچ قبول فرماوے۔ جتنے بیٹھے ہو دعا پیا کرینداں، ذکر پاک کی انشاءاللہ کوئی بندہ خالی واپس نہ ونڄے۔ سارے رل کے آمین چا، چاہے حکومت الہیہ دا جلد قیام ہووے، سیداں دے پاک ویڑھے جلدی توں پہلے آباد ہووے، سلطان زمانہ دے دشمن شالا تباہ و برباد ہووے، بیماراں کوں کریم اللہ شفا عطا فرماوے، خصوصاً بھائی کوں مالک صحت کاملہ عطا فرماوے، بے اولاد مومناں کوں خالق اولاد نرینہ عطا فرماوے۔ ذکر پاک دا صدقہ کریم اللہ میرا تے تہاݙا شمار امام حسین علیہ السلام دے عزاداراں وچ فرماوے۔ کریم اللہ اساں ساراں کوں نصرت ولی العصر دی توفیق عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے صلوات پڑھو۔ اللہم۔ اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی۔ کیڑھے بندے کوں بابا جی؟ اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی۔ حیاتی ہووی، اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ اے ہتھ نہیں، کشکول ہے جیڑھا خیرات بیٹھا گھندے۔ اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ 5، 12 تے 14 دا کوئی فرق نہیں، روشنی روشنی توں جدا نہیں لڳی۔ روشنی روشنی توں جدا نہیں لڳی۔ بھئی جان، حر گناہگار ہئی، پر اتھاں پہنچ ڳئے، جیڑھی جھا تے خطا وی خطا نہیں لڳی۔ بسم اللہ، تہاݙی زندگی۔ بسم اللہ سائیں۔ حر گناہگار ہئی، پر اتھاں پہنچ ڳئے، جیڑھی جھا تے خطا وی۔ میں جیڑھے ویلے اٹھاں نا تاں سوچاں بھئی ایویں جلدی جلدی شاید تھکے بیٹھے ہوسن۔ لیکن حاجی صاحب لڳدا ایویں پئے جو مجلس پاک شروع ہݨ پئی تھیندی ہے۔ گناہگار ہئی پر اتھاں پہنچ ڳئے، جیڑھی جھا تے خطا وی خطا نہیں لڳی۔ ڈاکٹر صاحب، روزانہ تہاݙے کول 90 توں 90 مریض آندے جی، تشخیص کریندے ہو، پتہ چلدے جو ایکوں فلاں بیماری ہے۔ ہک بیماری دا ذکر میں پیا سݨوینداں تے بیماری ہے کرونا توں زیادہ ڈینجرس۔ سارے توجہ کرائے، حر گناہگار ہئی پر اتھاں پہنچ ڳئے، جیڑھی جھا تے خطا وی خطا نہیں لڳی۔ میں آہداں بغض مہدی دا نسلاں تباہ کر ڳیا ہے، ایں بیماری کوں کوئی وی دوا نہیں لڳی۔ تے ہتھ نہیں، کشکول ہے جیڑھا خیرات بیٹھا گھندے۔ زندگیاں۔ یا۔ اللہم صل علی مالک۔ اچھا سائیں، مالک تہاݙے تے راضی ہے۔ معراج دے سفر تے، الاجل، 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 الاجل۔ اللہم صل علی۔ اڄ توں کم و بیش 6000 سال پہلے حضرت ابراہیم علیہ السلام بابل توں ٹرے تے مکے تشریف گھن آئے۔ مکے چ آ کے کھڑو ڳئے، جتھاں اڄ کعبہ ہے۔ کریم خالق فرمائے، ابراہیم، میں تیکوں اپݨا خلیل بݨایا، تیکوں نبی بݨایا۔ خلعت والی تیکوں نظر عطا کیتی۔ یعنی زمین تے کھڑو کے نا تے عرشاں دے نظارے، ٻولو، کرسیں۔ کریم اللہ پیا فرمیندے، ابراہیم، خلعت والی نظر دے نال اے پوری کائنات اچ ذرا نظر دوڑا۔ ہر کہیں دے گھر ہن، چاہے کوئی امیر ہے یا غریب۔ پوری دنیا کوں ݙیکھ ابراہیم، ہر کہیں دے مکان ہن، جئیں کائنات بݨائی ہے، اوندا اپݨا گھر کوئی نہیں۔ مالک تہاݙے تے راضی ہووے یار۔ بسم اللہ۔ اچھا میرا اللہ، میں تیرا دوست ہاں، میرا دل چاہندے جو گھر تیرا بڑا سوہݨا ہووے۔ میرا مالک اے ݙسا، گھر جو بݨاوݨے تے مستری کتھوں گھناں؟ خالق فرمیندے، اڄ اے پنج ذی قار، کل چھ، اسے ٹائم تیشی تے کانڈھی چا کے نا تے اسے جاہ تے آ کھڑو۔ حیاتی ہووی۔ ݙوجھے ݙینہہ۔ ہتھ اچے۔ یا علی علیہ السلام۔ اے تاریخ دے مضمون ہن، تاریخ دے مضمون ہن، جیڑھا بندہ ٻول پووے تاں دل آہدے بندہ سلام کرے۔ رات نبی نے جوانو اوکھی گزاری۔ چھ آلی رات، چھ دا ݙینہہ چڑھا۔ اسے ٹائم، اسے جگہ تے آ کھڑا۔ تیشی کانڈھی ہتھ اچ۔ بھائی صاحب نے تیشی کانڈھی کھڑکا کے آہدے، کریم رب، کل تیں آکھا ہئی جی جو ݙسیساں مستری کیڑھا ہووے۔ ہݨ ݙسا آ ڳیاں، مستری کیڑھا ہووے؟ خالق فرمیندے، جیڑھا تیشی کانڈھی چاتی ودا ہووے، مستری اوہو نہیں ہوندا؟ مالک راضی ہووے سے۔ میرا کریم رب، چلو مستری میں۔ میرا اللہ، اچھا مستری جیڑھے لے بابا جی آندے نا، سݙاؤ مستری کوں۔ او آندے تاں او پہلے او جیڑھا سݙائی کھڑا ہوندے نا مالک، اوندی حیثیت ݙیہدے۔ اگر غریب ہے تاں ہک ادھا کوٹھا نقشہ ایویں ݙسیسی۔ ہاں، اگر امیر ہے تاں بلڈنگ، جی، ݙو چار منزلہ مکان۔ اگر اوں توں زیادہ چوکھا ہے تاں وت محل۔ ایویں ہوندے۔ گھر کیندا پیا بݨدے؟ سارے ٻولو یار، ثواب تھیندے۔ بھائی جان، اللہ دا۔ ابراہیم آہدے، میرا اللہ ݙسا جو کتنا وݙا تیرا محل ہووے۔ مالک، جیڑھی تیری مخلوق ہے نا، انہاں دے محل بڑے سوہݨے سوہݨے ݙیکھاں۔ توں تاں وت خالق ہے۔ آہدے، میرا اللہ، میرا دل چاہندے جو بڑا سوہݨا تیرا محل تعمیر کراواں۔ اچھا، اے تاں ݙسا جو مہمان خانے کتنے ہوون؟ کمراں دا رخ کیڑھے پاسے ہووے؟ آہدے، میرا اللہ، میرا دل چاہندے جو کائنات دے سوہݨے سوہݨے پھل تے ٻوٹے او تیرے گھر دے اڳوں لاواں۔ جیڑھا بندہ لنگھے جو سہی تاں پتہ تاں چلے نا جو عام گھر نہیں، کائنات دے رب دا گھر۔ آہدے، میرا اللہ، میں تیرا دوست ہاں، تیرا خلیل ہاں۔ میرا دل آہدے محل ایݙا سوہݨا بݨاواں، بڑے سوہݨے سوہݨے پلنگ ہوون، زبرجد دیاں کرسیاں ہوون، ایران دیاں فارس دیاں قالیناں ہوون۔ کریم اللہ پیا فرمیندے، اے بسترے تاں وچھا، بیڈ تاں وچھا جو میں آ کے سمݨا ہووے۔ تہاݙی حیاتی ہووے یار۔ نیندر تاں میکوں آندی نہیں، اونگھ تاں میکوں آندی نہیں۔ اے زبرجد دیاں کرسیاں تاں وچھا جو میں ٻہوݨا ہووے۔ ٻہندا میں نہ۔ اے قالین تاں وچھا جو میں آ کے ٹرݨا ہووے۔ اچھا میرا اللہ، اے ݙسا، عام گھر نہیں۔ اے تاں میرا دل پیا آہدے نا جو ایݙا سوہݨا تیرا گھر بݨاواں۔ میرا اللہ، توں آپ چا ݙسا، گھر کتنا وسیع ہووے۔ کریم اللہ فرمیندے، ابراہیم، بس اتنا بݨا چا، توجہ کرے لفظ تے، اتنا بݨا چا ابراہیم میرا گھر جو اڄ توں 4500 سال دے بعد اگر کسے مستور کوں اپݨے گھر سݙاواں، دعوت ݙیواں، تاں اپݨے چھوٹے جئے ٻال دے نال ترے دیواراں بڑے سکون دے نال ٻیٹھی رہے۔ ہتھ نہیں، کشکول ہے جیڑھا خیرات ٻیٹھا گھندے۔ ہتھ اتے۔ جوان، جوان، کلی، کلی۔ علی، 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 علی۔ بولو، جوان، جوان، کلی، کلی۔ علی، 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 علی۔ نگر، نگر، گلی، گلی۔ علی، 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 علی۔ نگر، نگر، گلی، گلی۔ علی، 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 علی۔ نعرۂ حیدری۔ نعرۂ بلند کرو۔ اللہم صل علی محمد۔ میرا اللہ ٹھیک ہے۔ مستری ابراہیم آہدے میں، تے مزدور، خالق فرمائے، پتر جو تیرے نال ہے، اسماعیل، اے ہووے مزدور۔ اچھا میݙا اللہ ٹھیک ہے۔ ایرے بݨاؤ، ایرے سدھے کرو، ایرے سدھے کرو۔ جیڑھے ایرے، اچھا، ایرے مزدور جیڑھا سوہݨا کم کریندا کھڑا ہووے نا، بھائی صاحب، تاں مستری کہی گھدا ضرور ہے۔ ایویں ڳالھ ہے نا؟ کہی گھدی ݙیکھݨ واسطے۔ اچھا میݙا اللہ، حضرت اسماعیل نے سلاں چاتیاں، اٹاں چاتیاں، سڄے کھٻے رکھیاں۔ میݙا اللہ، کلھے مزدور، ہک مزدور دی ضرورت نہیں، کلھا کافی نہیں۔ ہک سلاں ݙیوݨ والا تے ہک تغاری چاوݨ والا۔ ݙو دی ضرورت تاں ہوندی ہے نا۔ میݙا اللہ، ہک تاں میݙا بیٹا مستری میں مزدور اسماعیل علیہ السلام، تے ݙوجھا مزدور میݙا اللہ ݙسا بنو جرہم دے کیڑھے دروازے تے ونڄاں؟ بنو جرہم، اے مکے دی پہلی آبادی ہے۔ ڳالھ تھوڑی جئی بئی مشکل سݨاواں چا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ پہلی بابا جی آبادی مکے دی۔ آبادیاں اتھاں ہوندیاں ہن جتھاں پاݨی ہووے۔ مکے اچ پتھر ہی پتھر ہن، نہ پاݨی نہ کھوہ، آبادی کوئی نہیں۔ اے بنو جرہم جیڑھے ہن نا، اے حاجی صاحب پکھی واس فقیر ہن۔ ڄاݨدے ہو پکھی واس؟ جنہاں دے گھر انہاں دے مونڈھیاں تے ہووے نا، خانہ بدوش۔ پکھی واس فقیر۔ اے مکے توں گزردے پئے ہن تے انہاں دا جیڑھا سردار ہے نا، اس ݙٹھا جو پرندے مکے اچ لہندے ہی پئن تے اݙدے ہی پئن۔ نال آلے اپݨے قبیلے دے پاسے ݙیکھ کے آہدے جی پکھی اتھاں لہندن تے اݙدن جتھاں پاݨی ہووے۔ کیونکہ کئی دفعہ ایں شہر چوں، مکے توں گزرے ہیں، اس علاقے چوں پاݨی تاں ہے کوئی نہ، تے پرندے کیوں پئے لہندن؟ ونڄو ذرا پتہ تاں کرو۔ بندے حاجی صاحب ڳئے، چار پنج بندے، انہاں واپس آ کے ݙسایا، انہاں آکھیا سردار پاݨی ہے۔ او آکھے کسے بندے کھوہ مروائے، کوئی کھوہ بݨ ڳئے، پاݨی کتھوں؟ انہاں آکھیا نہیں، کھوہ نہیں، اے ݙیکھ کے آندے پئے ہیں، ہک ماء ہے، ہک چھوٹا جتنا پتر ہے۔ او شہزادہ ایڑیاں جو رگڑیندے نا، تیݙی زندگی ہووے۔ اوندیاں ایڑیاں چوں پاݨی نکلدے۔ ماء کوشش کریندی ہے جو پاݨی روکاں، ایویں ٻن ٻدھیندی ہے۔ رک تاں تاں ونڄے جے پچھوں بند تھی ڳیا ہووے، پاݨی ودھ جاری۔ ول اڳوں ٻن ٻدھیندی ہے، ودھ پاݨی نہیں رکدا، ودھ ٻن ٻدھیندی ہے تے ماء پئی آہدی ہے، زم زم، رک رک۔ سیدزادہ تیݙا چھیواں لال ولایت دا فرمیندے، اگر ساݙی پاک ݙاݙی زم زم نہ فرماوے ہا تاں پورے عرب دے لوگ کھیتی باڑی اسے پاݨی تے کرین ہا، کاشتکاری اسے پاݨی تے کرین ہا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ آہدے چلو بس چلو۔ بنو جرہم دا سردار قافلے کوں نال لا کے آ ڳیا۔ بی بی، اساں پکھی واس فقیر ہیں۔ ایں پتر دا صدقہ مہربانی کر۔ ساکوں اتھے پکھیاں تاں لاوݨ ݙے، خیمے تاں لاوݨ ݙے۔ اچھا، جیڑھی ڳالھ میں پیا کریندا نا، جیڑھے دور دی، اوں ویلے پکھیاں نہ ہن، انہاں دے پکے مکان بݨ ڳئے۔ تاں ابراہیم پیا آہدے، مستری میں، مزدور میرا بیٹا اسماعیل۔ میݙا اللہ ݙسا بنو جرہم دے کیڑھے دروازے تے ونڄاں؟ تے ونڄ کے کوئی مزدور گھن آواں۔ خالق آہدے ویندا جو پیئیں، جیڑھا چنڳا جوان ہووے، معصوم تاں نہ ہوسی نا۔ گھر تاں میرا پیا بݨدے۔ ایرے سدھے کر، ݙوجھے مزدور دا بندوبست ہی میں کریساں۔ ہالے اسماعیل علیہ السلام اٹاں رکھیاں نئین یا آسماناں توں ݙوجھا مزدور حضرت جبرائیل نازل ہو۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پہلی سل جیڑھی ہے گارے تے نہیں رکھیندے۔ توں تے ایویں کر ڳئے ہو جیویں کݙاں نہ بݨایا ہووے۔ ایویں رکھیندی ہے نا؟ اچھا، جیڑھے بݨائی ٻیٹھے ہو۔ تے جواناں کوں جݙاں بݨاوݨے پئے نا، تاں پتہ لڳسی۔ پہلے ایرا بݨایا، پہلا وار، ݙوجھا وار۔ اچھا، وار لا کے بھائی صاحب مستری وت ݙیہدے جو دیوار سڄے کھٻے تاں نہیں، اندر ٻاہر تاں نہیں، ایویں ہوندا نا، ݙیہدے لیول۔ لیول دریشی جی، لیول کریندے۔ ہک وار، ݙوجھا وار جی، او لیول ݙیہدے۔ اے پہلا مکان آ، ہک وار لا کے مستری وی کئی دفعہ سجدے کریندے، مزدور وی خالق دے سجدے اچ کئی دفعہ جھک ویندے۔ تہاݙیاں زندگیاں ہوون یار، اے ہتھ شالا امام زمانہ لجپال دے قدماں تے رکھ۔ چوتھا، پنجواں، چھیواں، اے جیڑھے ویلے چھیویں وار تے آئے نا، تاں ہݨ کم رک ڳیا۔ جبرائیل اسماعیل دے پاسے ݙیکھ کے آہدے، چھٹی the time ہے؟ او آکھے، استاد کولوں پچھ، تیݙے بابے کولوں پچھ۔ او آکھے، سئیں چھٹی ہے؟ فرمائے، ہالے ݙینہہ کھڑے، کم کرݨا پوسی۔ او آکھے، کیا کروں؟ ڳو بݨاؤ۔ جی، اتے ڳو کیا ہوندی ہے؟ اے اٹاں رکھ کے، سڄے کھٻے سلاں رکھ کے تے اتے پھٹا۔ ڳو بݨاؤ۔ او ڳوہ بݨاوݨ دا جیڑھے ویلے ٹائم ہے نا، او آکھے جی بݨیناں۔ جبرائیل آکھے، مزدور جو ہا، بݨیناں۔ خالق فرمیندے، عام گھر نہیں، گھر ہے میں اللہ دا تے ڳوہ ہی آسماناں توں نازل کریساں۔ حجر اسود۔ اسود آہدن کالے کوں، حجر آہدن پتھر کوں۔ اللہ نے آسماناں توں حجر اسود نازل کیتا۔ تے ڳوہ جو بݨیندے نا، ول اتھوں پٹ کے اتھاں بݨیندے نا، اتھوں پٹ کے اتھاں چلیسن، اتھوں پٹ کے اتھاں چلیسن، ایویں ہوندے۔ اے ایݙی سیاݨی ڳوہ اللہ نازل کیتی ہے، بلندی آپ ہوندی ڳئی، پاسے ہی آپ تبدیل کریندی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ چھت پئے ڳئی۔ بس بات مکیندا پیا۔ بس کرے زندگی ہوئی تے اے سارا مضمون تہاکوں سݨیساں۔ اللہ دا گھر بݨ ڳیا۔ یمن دا بادشاہ، قرآن دا واقعہ پیا سݨویندا، جیندا نام ہے ابرہہ بن اشرم۔ اے کعبے دے مقابلے وچ یمن دے شہر صنعاء دے وچ اس ہک چرچ بݨایا۔ کائنات دے قیمتی ہیرے جواہرات اوں چرچ تے لوائے۔ لیکن اس ویلے مکے دا نگران، کعبے دا چابی بردار ہے جناب عبدالمطلب علیہ السلام۔ شیبۃ الحمد سرکار دا نام ہے۔ چاچے پالا، چاچے دے پالݨ دی وجہ توں نام مشہور ہو ڳیا عبدالمطلب۔ چاچے دا ناں چونکہ مطلب ہے، عبدالمطلب۔ اور ایݙا وݙا سردار ہے ایں پاک خاندان دے وچ۔ جوانو، جتنے کم جناب عبدالمطلب نے کیتے، بعد وچ سارے دے سارے تیرے نبی دی شریعت بݨدے ڳئے۔ بس بات کریں تو شروع کیا کریں نا۔ اے ابرہہ بن اشرم دے، یمن دے بادشاہ دے دل وچ حسد دی بھا بھڑکی۔ جی ایں آکھے کیوں نہ ہووے، میں ونڄاں تے اللہ دے گھر کوں ڈھا ݙیواں۔ 900 ہاتھی جوانو اس دے نال۔ جیڑھا پاور فل جرنیل ہووے ہا نا، تاں اوندی طاقت دا اندازہ اس بات توں لیندے ہیں جو ایندے کول ہاتھی کتنے۔ 900 ہاتھی، کئی ہزار گھوڑے سوار۔ مکے شہر دے ٻاہر خیمہ بستی بݨائی تاکہ تازہ دم تھی کے تے وت کریساں مکے تے حملہ۔ یا سرکار عبدالمطلب علیہ السلام دے نوکر اٹھ ودے چریندے ہن۔ ایندے سپاہیاں پکڑا، چاٹاں ہی ماریاں تے اٹھ ہی کھس گھدے۔ نوکراں ونڄ کے جناب کوں ݙسایا، ہݨ توجہ کرے۔ سرکار عبدالمطلب کوں ݙسایا، او یمن دا بادشاہ ہے ابرہہ بن اشرم۔ او آ ڳئے تے اوندا ارادہ ہے جو حملہ کراں مکے شہر تے، اللہ دے گھر تے، تے اٹھ ہی کھس گھدن۔ کتاب والا لکھدا ہے، سرکار نے سوہݨا لباس پایا، کلہا، ٻیا بندہ نال کوئی نہیں۔ جیڑھے ویلے ابرہہ دے لشکر دے پاسے عبدالمطلب ویندا پیا ہئی تاں سرکار دیاں زلفاں ہوا دے وچ لہراندیاں ویندیاں۔ پتہ چلا، تہاݙی انتظار مکیندا پیا، پتہ چلا یمن دے بادشاہ کوں، اس کرسی پیش کیتی۔ سرکار دے پاسے ݙیکھ کے آہدے، او جناب، اے کرسی حاضر ہے۔ سرکار کرسی تے ٻہہ ڳئے۔ ایندے ذہن وچ اے ڳالھ آئی جو اے ہے مکے دا سردار۔ مالک ایندی دعا قبول فرما۔ مکے دا سردار، ایندے ذہن وچ اے بات آئی جو اے آیا ہوسی منت سماجت کرݨ۔ جی، جو مکے کوں کجھ نہ آکھو، اللہ دے گھر کوں کجھ نہ آکھو۔ سرکار فرمیندے ہن، تیرے نوکراں میرے اٹھ پکڑ گھدن تے اوہ واپس کراوݨ آیا۔ توجہ کرے، اے آہدے نہ کوئی مکے دی بات، نہ کوئی کعبے دی ڳالھ، نہ کوئی شہریاں دی ڳالھ، میکوں ڄاݨدے ہو نا، اتنا پاور فل بادشاہ ہاں، جرنیل ہاں۔ جݙاں سیدزادہ اس آکھا نا جو میں بہت بڑا جرنیل ہاں، جناب عبدالمطلب ابرہہ دی اکھ دے وچ اکھ پا کے فرمیندن، میکوں سنڄاݨ تے ڳالھ غور دے نال سݨ، کم رہ گیا ہے وقت تمہاری میعاد کا۔ کم رہ گیا ہے وقت، حیاتی ہووی، کم رہ گیا ہے وقت تمہاری میعاد کا، بن جائے گا تو دھندلا کا ماضی کی یاد کا۔ فرمیندن، انجام بدترین ہے مجھ سے عناد کا، مجھ کو پتا دے صرف میری جائیداد کا۔ میکوں ݙسا، میرے اٹھ کتھاں لکائے نی؟ قرآن دا واقعہ پیا سݨیندا، مجھ کو پتا دے صرف میری جائیداد کا۔ سرکار فرمیندن، طاقت وہ اپنی آپ دکھانے کو آئے گا، وہ جس کا گھر ہے وہی بچانے کو آئے گا۔ تے ہتھ نہیں کشکول ہے جیڑھا خیرات ٻیٹھا گھندے۔ وہ جس کا گھر ہے وہی، تھک تو نہیں لگے؟ وہ جس کا گھر ہے وہی بچانے کو آئے گا۔ آہدے نہ کوئی کعبے دی ڳالھ، نہ کوئی شہریاں دی بات، نہ اللہ دے گھر دی ڳالھ۔ تساں آہدے ہو میرے اٹھ ولا ݙیو، عجیب ڳالھاں پئے کریندے ہو۔ جݙاں حاجی صاحب ݙوجھی دفعہ آکھے نا، عجیب باتاں پئے کریندے ہو۔ جناب عبدالمطلب ابرہہ دے پاسے ݙیکھ کے فرمیندن، سوچوں میں مستقل ہوں، بکھرتا نہیں ہوں میں، ناپائیدار بات بھی کرتا نہیں ہوں میں، سن دم کبھی بھی کفر کا بھرتا نہیں ہوں میں، باتوں کی اونچ نیچ سے ڈرتا، باتوں کی اونچ نیچ سے، ہݨ توجہ کریں، باتوں کی اونچ نیچ ڈرتا نہیں ہوں میں۔ فرمیندے غور نال سݨ، پیکر میں اس جہان میں نور جلی کا ہوں، مجھ سے سنبھل کے بول، میں دادا علی کا۔ تہاݙیاں حیاتیاں ہوون یار۔ بسم اللہ۔ مجھ سے سنبھل کے بول، میں دادا علی کا ہوں۔ ول آسمان دے کہیں مکے آلے دوست کوں نہیں سݙا، رشتہ داراں کوں نہیں سݙا۔ آسمان دے پاسے ݙیکھ کے فرمیندے، میرا کریم اللہ، اس گھر پہ کبریائی کا سایہ ہے کس لیے؟ بݨوایا تے آپ ہئی نا۔ کس لیے؟ سوالیہ بات ہے۔ اس گھر پہ کبریائی کا سایہ ہے کس لیے؟ اتنا مقام اس کو دلایا ہے کس لیے؟ تو جانتا ہے تو نے بنایا ہے کس لیے؟ کعبہ فلک سے فرش پہ آیا ہے کس لیے؟ اڳوں فیصلہ ہی آپ پئے ݙیندن، ݙیکھ کے آہدن، ایں وجہ توں اے تقدیر کائنات کی بگڑی سنور سکے، 13 رجب کو شمس امامت ابھر سکے۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ 13 رجب کو شمس بس نتیجہ پیا ݙینا۔ قرآن دا واقعہ، 13 رجب کو شمس امامت ابھر سکے۔ کہ مکے آلے نہیں سݙا۔ کوئی دھمکی ݙتی ہے جو 900 ہاتھی ہے میرے نال۔ سرکار آسمان دے پاسے ݙیکھ کے آہدے، میرا کریم رب، یہ تیری ملکیت ہے۔ کعبہ اللہ دا گھر ہے نا۔ کریم رب، یہ تیری ملکیت ہے، بتانے کو آپ آ، باطل کو اس زمین سے بھگانے کو آپ آ، سچائی کا پیام سنانے کو آپ آ، یہ تیرا گھر ہے، اس کو بچانے کو۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ ہݨ تئیں آہدے رہن، آپ آ، آپ آ، سچائی کا پیام۔ اڳوں انداز بدل چھوڑے، یہ تیرا گھر ہے، اس کو بچانے کو آپ آ، سچائی کا پیام سنانے کو آپ آ، یہ تیرا گھر ہے، اس کو بچانے کو آپ آ۔ انداز بدلے تے ݙیکھ کے آہدے، میرے خدا بتا دے، صدا دوں ولی کو میں، نصرت کو آئے گا یا بلاؤں علی کو میں۔ اوئے ہوئے، جیو، جیو، کیا ہی کہنے، کیا ہی کہنے۔ علی مولا، علی مولا، سبحان اللہ۔ علی مولا، علی مولا۔ علی مولا۔ علی مولا، علی مولا۔ بس سݨے دا پیا، نصرت کو آئے گا یا بلاؤں۔ میرا سوہݨا نام ہے مرشد دا۔ نصرت کو آئے گا یا بلاؤں علی کو میں۔ ڳل کرݨ دی ہئی سب دیر ہئی، در اصل ہو گیا تھا یہ اہل جفا کو ہاتھ۔ مکہ کے باسیوں نے نہ مارے حیا کو ہاتھ، آئے پسند ایسی ادا سے خدا کو ہاتھ۔ ہاشم کے لال نے جو اٹھائے دعا کو ہاتھ۔ زندگی ہووی، ہاشم کے لال نے جو، نتیجہ پیا ݙینا، اٹھائے دعا کو ہاتھ، لے کر وہ حق و نور کی قندیل آ گئے، لڑنے سے ہاتھیوں کو ابابیل آ گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا ہی کہنے۔ ݙاہویں دا ݙینہہ ڈھل ڳئے تے بھیݨ دے بخت ٹھل ڳئے۔ زخماں توں چور چور۔ شبیر ایݙا زخمی ہے جیندے زخماں دا ناپ ہی کوئی نہیں کر سڳدا۔ درجات بلند ہوون بابا نیاز حسین شاہ بہل والے۔ جی بابا جی، او پڑھدے رہندے ہن، ناپ ہوندی ہے زخم دی حد، جو اے گہرا کتنا ہے۔ سخی شبیر کوں جیڑھا سینے چ لڳے، او کنڈ پچھوں چھکس۔ ہائے۔ جیڑھا ایݙوں لڳدا ہئی، او ایݙوں چھکیندا ہئی۔ زخماں توں چور چور۔ وݙی بھیݨ دے دروازے تے آیا کھڑے تے رو کے کھڑا آہدے، میریاں 6 مہینے دے سفراں دیاں تھکیاں۔ غریب آہدے، میریاں 96 گھنٹے دیاں تسیاں، میرا چھیکڑی سلام۔ میں ٹرا وینداں، میں جیندا نہیں ولݨا۔ ساریاں مخدرات وݙی سیݨ دے کول آ کے آہدین، بھرا جواب ݙے۔ در تے آ کھڑی، ہکل مار کے آہدی ہے، شبیر، اے بھیݨاں دے بھراواں کول پردے تاں نہیں ہوندے؟ یا تیریاں بھیݨیں کھڑیاں نی یا بیوہ بھرڄائیاں کھڑیاں نی۔ اندر لنگھ آ، فرمیندن مجبوریاں نہیں آوݨ ݙیندیاں۔ بی بی آہدی ہے، میں کائنات دے بہت بڑے حکیم دی دھی ہاں، توں مجبوری ݙس، میں علاج ݙسیندی ہاں۔ سید آہدے، بھیݨ، میری پہلی مجبوری اے ہے جو میݙے بدن تے او جھا نہیں جتھ زخم نہ ہووے۔ بی بی آہدی، بے شک زخم زیادہ ہی نی، میکوں تاں ڄاݨدیں نا، میں تاں بچپن توں زخماں تے پٹیاں ٻنھݨ دی ہیلا کاں۔ بی بی آہدی، اندر لنگھ آ، چادر بچائی کھڑی آں، توڑے تیݙے زخماں دیاں پٹیاں دے کم آ ونڄے۔ فرمیندن، بھیݨ، بہتر ڄاݨدے ہو، پٹی اس ویلے ٻدھیندی ہے، پہلے زخماں کوں دھوئیندے۔ بی بی آہدی ہے، جے ازمیندیں نا تاں کوسا وی منگوا سڳدی آں۔ کہ بھیݨ دی مجبوری تے راضی تھی پوویں، شبیر اندر لنگھ آ، میں اکھیاں دی منت کریندی آں، اے وس پوسے نا، تیݙے زخم دھوندی آں۔ آہدی ہے، تیݙے زخماں تے پٹیاں ٻنھدی آں، او میݙا غریب بھرا۔ فرمیندن بھیݨ بچݨ دی حیاتی ہووی، بھیݨ اس توں وݙی مجبوری۔ بی بی آہدی مجبوری ݙس، میں علاج ݙسیندی آں۔ سئیں آہدے بھیݨ، جیڑھے ویلے دا میݙا جرنیل لتھے نا، میݙے کمینے دشمناں دے حوصلے ودھ ڳئے۔ میݙے غازی دے جیندیاں انج تے ݙیہدے نان، ہݨ قناتاں دے نیڑے آئے کھڑن، اچی آواز نال کھڑے آہدن، کوئی نہیں وی رہ ڳیا تاں بھیݨیں دے اولے کیوں ودا گھندا ہے؟ سئیں آہدے میں ݙردا متاں خیمے چ آواں تے کوئی کمینہ خیمے دے نیڑے نہ آ ونڄے۔ بی بی آہدی ہے، بے شک اپݨی مرضی نال آ، اپݨی مرضی نال لڳا ونڄے۔ سئیں آہدے بھیݨ اس توں وݙی مجبوری، مجبوری ݙس میں علاج ݙسیندی آں۔ فرمیندن بھیݨ جیڑھے میدان اچ لڳدے رہے نا، او تاں چھک چھک کے سٹیندا آیاں۔ اے ہݨے جو تیکوں ملݨ دی خاطر آندا پیام، اللہ لعنت کرے زجر بن قیس ملعون، ترے پھلا تیر مارے، میݙی پیشانی چ لڳا ہویا ہے۔ وݙیاں تاں سہہ ویسو، میݙی معصومہ مر ویسی۔ جوانو، پھپھی دے دامن اچ ہتھ پا کے آہدی ہے، اماں ہݨ توں ہٹ ونڄ، میں تیکوں بھرا سݙ ݙیندی آں۔ بی بی آہدی ہے، کیویں سݙیسیں؟ آہدی ہے، مجبوری ہے، قنات اچی ہے، میݙا قد چھوٹا ہے۔ میکوں اتاں تے چا، میݙی سیݨ معصومہ کوں چایا، سئیں آہدا ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، اکبر تے سجاد دا بابا۔ بی بی آہدی ہے، علی تے سیدہ دا ٻچڑا، میݙا عذر کیوں بݨیندے؟ خیمے دے اندر لنگھ آ۔ او جوانو، چڑھ ہوندی ہے، ہکل مار کے آہدی ہے، کلھا نہ آ، نانا ابراہیم سݙیا۔ بسم اللہ آہدی ہے، ݙاݙا ابراہیم سݙیا، اسماعیل نبی سݙیا، تیݙا نانا محمد ہووے، آہدی ہے، نجف دا والی ہووے، ساراں نوں سݙا تے ساراں کولوں انصاف چا کرا، تے اکبر دی برچھی چھکی آ، میں تیݙا تیر کڈھیندی آں۔ اندر آئے میݙا امام، وݙاں توں پہلے نکے نکے ٻال ویڑھ ڳئے۔ امام دا خون اپݨے ہتھاں تے لا کے اپݨے چہرے تے ملیندے پئے۔ شاہ جی سارے ملدے رہے، 4 سالاں دی دھی ہے، کہیں ویلے بابے دو ݙیہدی ہے، کہیں ویلے ٻچاں دو ݙیہدی ہے۔ لاہور دی ملکہ دیاں ݙوہیں دھیاں کول آ کے موڈھے تے ہتھ رکھ کے آہدیاں ہن، بھیݨ، بابا لحظے دا مہمان ہے، بابے کوں ملدی میں۔ بابے میدان ٹر ونڄݨا ہے، جیندا نہیں ولݨا۔ آہدی ہے، توں ہی سچ پئی آہدی ہے، مگر میݙے پیو کوں او ٻال پئے ملدن جنہاں دے بابے شہید ہو ڳئے۔ آہدی ہے، رب ڄاݨے میݙے بابے دے بعد کوئی انہاں نال پیار ہی کرے یا کوئی نہ۔ زندگی ہووی، دھیاں دی واری آئی۔ بھئی جان وت واری آئی ہے بھیݨیں دی، چھوٹی مخدومہ سیݨ ملی، تیݙی لاہور دی ملکہ سیݨ ملی، جݙاں واری آئی ہے عون تے محمد دی پاک امڑی دی۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، سوہݨا بھرا، میں اتھاں تاں کوئی نہیں ملݨا، میکوں ملدے میݙے نال، میݙے خیمے چ لڳا ڄل۔ اڳے بھیݨ، پچھے بھرا، پچھوں سیدزادیاں پئیاں ٹردیاں تے ݙیکھاں منگدی کے ہے۔ اپݨے خیمے چ آ کے شاہ جی قنات دا پردہ لٹکا چھوڑے، بھرا دو ݙیکھ کے آہدی ہے، پندھیاں ݙیسیں یا کوئی نہ؟ بھیݨ کے آکھݨا چاہندی ہے، آہدی ہے، بھیݨ کوں ڳل چما۔ شبیر آہدے آ چم گھن، آہدی ہے، اتھوں چمݨا ہوندا تاں اتھائیں چم گھندا۔ آہدی ہے، سجدہ ݙے، او جا چمدی آں، جتھاں ظالم دا خنجر چلݨے۔ آہدی ہے، اتھے بوسے ݙیوݨ ݙے، جتھاں ظالم ضرباں مارنیاں۔ آ میݙا مولا انہاں دے ویݨ قبول فرما۔ بسم اللہ، تیݙے ٻچڑاں دی حیاتی ہووے۔ سکے بھرا ڳل چم چم کے اٹھی، سیدزادے رڄ ڳئی ہیں، آہدی ہے، نانے دا بوسہ ای، ماں دا بوسہ ای، چھیکڑی بوسہ ݙے کے آہدی ہے، ݙکھی بھیݨ دے حصے دا بوسہ ای وے بھرا۔ سیدزادے، بھیݨ ہݨ میں لحظے دا مہمان ہاں، میں پھرنا مانگو میݙا لحظے دا مہمان۔ شاہ جی حسین مولا سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، ݙوہیں ہتھ غریب دے جگر تے آ ڳئے، مٹی تے ٻہہ ڳئے۔ سیدزادے، ایہو کجھ پھردا، سر توں چادر لہا، میکوں وال چمݨ ݙے۔ سیدزادے، بے غیرتاں دی بھیڑ ہووݨی ہے، توں علی دی پردہ دار دھی ہے۔ مخدومہ گھبراویں نہیں۔ جیہو جئے بازار آونی لڳی ونڄے، ٻچڑاں دی زندگی ہووی، جیہو جئے دربار آونی، آکھے نماز پڑھدا مارا ڳئے۔ دو ملا تیݙے نال۔ بی بی آہدی ہے، کوئی پتہ ہی کیتا ہی، ہک ݙاڈھا بیمار، ٻئے دا سن چھوٹے۔ کون بیمار؟ آہدی ہے، جیڑھے ویلے دا آکھیا سجاد جنگ نہیں لڑنی، میرے ٻچڑے کوں خون دیاں الٹیاں پئیاں آندیاں ہن، پر میݙے نال بھیݨ، میݙے نال سجاد کوں یتیمی دی پڳ ٻنھویندا۔ اڳے امام، پچھوں صاحبزادیاں، درجات بلند ہوون۔ سلطان الذاکرین بابا خدا بخش قیصر بخاری بھائی جان، او پڑھدے رہندے ہن، امام دی کنڈ تے صاحبزادیاں دی ایویں نگاہ جیویں جہاز دا لنگر ترٹ ویندے تے پور کوں چرتے پئے ویندے ہن۔ جناب سجاد دے خیمے تیݙا ٻڈھڑا امام آیا کھڑے، اپݨی نونہہ کنوں پچھدے پئن، ٻچڑا، اے ݙسا وارث نیندر ای یا سجاڳ؟ آہدی اے، او چاچا، توں تاں نیندر سجاڳ دا پچھدیں، جیڑھے ویلے دا تساں آکھے سجاد جنگ نہیں لڑنی، میکوں آہدے بستر بݨا ݙے، میکوں بخار تھیندا ویندے۔ بی بی آہدی اے، میں بستر بݨیندی پئی ہم، خون دی الٹی آئی ہے، مٹی تے سم ڳئے، ترے دفعہ منہ چوں نکلے، ہائے وو گھولی شام۔ آہدی اللہ ڄاݨے کئی شام ہے، جیندا ول ول نام۔ یا سیدی اللہم عجل لولیک الفرج۔ بسم اللہ۔ آہدی بادشاہ، میں پچھدی ہاں، مینوں تاں جواب نہیں ݙیندا۔ اڳے جیڑھے آئے ایویں مل کے ٹردے رہے، شبیر آہدے کیویں ملدے رہے ہن، جیڑھے ماتمی ویݨ کر کے رووݨ دے عادی ہو۔ آہدی ساریاں توں پہلے اکبر بھرا آیا ہے، متھا چم کے ٹر ڳیا۔ قاسم بھرا آیا ہے، سینہ چم کے ٹر ڳئے۔ عون و محمد ملݨ آئے، ہک بھرا سڄی ڳسنی چمی ہے، ٻئے بھرا کھٻی ڳسنی چمی ہے۔ آہدی اے چاچے ملݨ آئن، کوئی ݙاڑھی دا سڄا پاسا چمدا ہا، کوئی کھٻا پاسا چمدا ہا۔ آہدی اے تاں ماتم کریندی ٻیٹھی ہاں، جیڑھے ویلے علماں والا غازی ملݨ آیا، نہ او ݙاڑھی چمی ہے، نہ متھا چمے۔ تیرے ٻچڑے دا پاسا پلٹا کے سجاد دی کنڈ چمدا رہ ڳیا۔ رڄ روندا ہا عباس، آہدے ݙاڈھا نازک مزاج، پیو دے قاتل تازیانے۔ یا سیدی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آہدی اے بادشاہ، میں پچھدی ہاں، میݙے نال تاں الیندا ہی نہیں۔ زوار صاحب، تیݙا ٻڈھڑا امام، تیݙا زخمی امام، ٻچڑے دی سراندوں آیا ٻیٹھے، ݙوہڑا او پیا سݨویندا صاحبزادہ، جیڑھا میری زندگی توں پراݨا بند ہے۔ ٻچڑے دی سراندی آیا ٻیٹھے، پتر دا سر چیندا ہے، ہاں دے نال لیندا ہے تے متھا چم کے آہدے، اکھیں بھالیا، بابا موت دو ٹرا ویندے۔ سیدہ آہدے اکھیں بھالیا، میں لحظے دا مہمان۔ اکھ کھلی اے سجاد دی جوانو، پیو دی ݙاڑھی تے خون نظر آیا۔ ہکل مار کے آہدے، باقر دی ماں کھڑی کیوں ہے؟ مولا کیا کرݨا ہے؟ میݙا علماں والا چاچا گھن ڳئے، میرا اکبر بھرا گھن ڳئے۔ روندا ٻیٹھے غریب تے رو رو کے ٻیٹھا آہدے، بنیاد میݙی ہو زندگانی دی تسکین حسین دے ہاں دی۔ سیدہ آہدے تیکوں ول ول پہر تاں او ݙیندا وو، انہاں اڄڑ ڳئیاں پھپھیاں دی۔ سیدہ آہدے رکھیں خاص خیال او مسافراں دا، ایکوں کھا ڳئی اے موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ نے ݙسیا اے، ایکوں رات کوں نندر نہیں۔ ذوالجناح دے قریب ہے۔ اڳے جو چڑھیا، بس اتھے ہی مکیندا پیاں۔ کہیں پاسوں اکبر مولا، کہیں پاسوں علماں والا لجپال۔ سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، چڑھاوݨ والا نظر کوئی نہیں آیا۔ بھیݨ ݙٹھی ہے بھرا دی مجبوری۔ بابا جی کھٻے پاسوں آ کھڑی ہے، رکاب کوں تن ݙے کے آہدی ہے، چڑھ سڳدے تاں چڑھ، بھیݨ سوار کراوݨ آئی۔ ذوالجناح دی زین وچ مرشد حسین ہے، ہک ہک آ کے سیدزادہ کئی کئی سیڑھے جا رہی ہے۔ شام دی ملکہ رو کے آہدے، غریب بھرا، رووݨ تاں میݙا حق بݨدا ہے، جیندا چھیکڑی آوے تے اوہی موت دو ٹرا ویندے۔ توں مرد ہو کے کیوں ٻیٹھا روندیں؟ سیدہ آہدے، بھیݨ ایں واسطے ٻیٹھا رونداں، اڄ تئیں چڑھائے او میکوں گھوڑے تے، بی بی تیکوں اٹھ تے، کون چڑھیسی؟ آہدی اے وی لانگھا۔ یا سیدہ۔ مالک راضی ہووے، بس آخری جملہ شہادت دا۔ 17ویں قدم تے بابا جی ذوالجناح کوں پتہ لڳے، میرا مرشد لہہ ڳئے۔ اللہ لعنت کرے شمر کمینہ، خنجر چاتی آندے۔ کہ ݙیہدے حسین دی جھولی، مالک صحت ݙیوی، 4 سالاں دی دھی ہے۔ کنڈ پچھوں آ کھڑے، ہکل مار کے آہدے، کے لڳدی ہے؟ سید آہدے، میری دھی ہے۔ آپ آئی ہے یا تساں بلائی ہے؟ سید آہدے، ٻچڑے مرنی حیا کر، اوکھے ٹائم دھیاں بلائیاں نہیں ویندیاں، آپے آ ویندیاں رہندیاں ہن۔ اڳلی ڳالھ سیدو معافی ݙیوے، کمینہ آہدے، تساں ٹریندے ہو یا میں ٹوراں؟ سید آہدے، ٻچڑا لڳی ونڄ، ݙیہدی تاں پئی ہے۔ کمینہ جھݨکا کھڑا ݙیندا ہے۔ شاہ جی اچا رنی ہے، پیو دے ڳل اچ ٻاہیں پا کے کھڑی آہدی ہے، اے تاں جھݨکا ہی نا، توڑے تیر مارے تیکوں چھوڑ کے مول نہ ویساں، اے آ ویسے میں اتھ ٻہہ کے وو تیریاں ضرباں۔ یا سیدا۔ بسم اللہ، ذوالجناح تیار ہے۔ حسین دی ماں راضی ہو ڳئی۔ معصومہ سئیں بھئی جان پیو دا آکھا من کے ستویں قدم تے ڳئی ہے، بے غیرت نے غریب دیاں زلفاں چ ہتھ پئے۔ حاجی صاحب پوری زندگی کہیں دی منت نہ کرݨ والا کربلا دا کریم، کربلا دا جنگل ہے، ݙاہویں دے ݙوپہرے نا۔ شاہ جی قاتل دی منت کر کے رو رو کے ٻیٹھا آہدے، ہک لحظہ ٹھہر توں اے ظالم، ہائے میکوں کرݨ ݙے استقبال۔ سید آہدے، میݙا نانا آ ڳئے۔ بسم اللہ گھنو۔ او وچ کربل دے گھن دھی ݙکھیا کوں نال، آہدے میݙا نانا آ ڳئے۔ وچ کربل دے گھن دھی ݙکھیا کوں نال۔ قاتل دی منت کر کے رو رو کے کھڑا آہدے، ہک لحظہ ٹھہر توں اے ظالم، ہائے میکوں کرݨ ݙے استقبال، میݙا نانا آ ڳئے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ معصوم آکھے ݙسدا نہیں، معصوم آکھے ݙسدا نہیں، بابا میݙا کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ معصوم آکھے ݙسدا نہیں، معصوم آکھے ݙسدا نہیں، بابا میݙا کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳئی ہے؟ ٹردے ویلے فرمیندا ہا، کوئی کفن اتھ نہیں ݙیندا۔ ٹردے ویلے فرمیندا ہا، کوئی کفن اتھ نہیں ݙیندا۔ بابے کوں میں او ݙیواں کفن، بابے کوں میں ݙیواں کفن، اپݨی رضا کتھ جھݨ ڳئی ہے؟ کتھ ڄݨ ڳیا ہے۔ کیوں ݙس ذوالجناح کتھ ڄݨ ڳیا ہے، کیوں زین خالی۔ سارے سڄݨ ٻیٹھے مراں، کوئی نہیں رہیا مظلوم دا۔ سارے سڄݨ ٻیٹھے مراں، کوئی نہیں رہیا مظلوم دا۔ پتراں دی جا ونڄ ݙیواں ہا، پتراں دی جا ونڄ ݙیواں ہا، میں آسرا کتھ ڄݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ ڄݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ ڄݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ ڄݨ ڳیا ہے۔ ڈھلیا ہویا کل بخت ہے، سجدے اوندے دا وقت ہے۔ ڈھلیا ہویا کل بخت ہے، سجدے اوندے دا وقت ہے۔ خنجر تلے میں ڳݨنے ہن، خنجر تلے او میں ڳݨنے ہن، بابے دے ساہ کتھ جھݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳیا ہے۔ کیویں کراں آرام میں، ونڄݨا جو ہے کل شام میں۔ کیویں کراں آرام میں، ونڄݨا جو ہے کل شام میں۔ بابے کنوں میں پچھݨی ہے، بابے کنوں میں پچھݨی ہے، بس صلاح کتھ جھݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳیا ہے۔ کیوں زین خالی ہے تیݙی، ݙس ذوالجناح کتھ جھݨ ڳیا ہے۔ مالک تہاݙے پرسے قبول فرماوے۔ آخری ویݨ۔ کربلا دی سرزمین تے میݙا امام تن تنہا ٻیٹھے۔ کربلا آلے پاسے منہ کر کے، بلکہ انج آکھاں مدینے آلے پاسے منہ کر کے میݙے امام نے ہک استغاثہ کیتے۔ کیڑھا استغاثہ کیتے؟ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ اکبر وی چپ ہے، غازی وی چپ ہے۔ اکبر وی چپ ہے، غازی وی چپ ہے۔ او جیندا نام چیندا کوئی نہیں ہلیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں ہلیندا۔ اکبر جھݨیا ہے ہک نیزہ کھا کے، غازی جھݨیا ہے بازو کٹا کے۔ آیا اکبر جھݨیا ہے ہک نیزہ کھا کے، غازی جھݨیا ہے بازو کٹا کے۔ اکبر پاسے، اکبر دے پاسے، غازی دے پاسے۔ او جیندے کول ویندا کوئی نہیں الیندا۔ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ اکبر جھݨیا ہے ہک نیزہ کھا کے، غازی جھݨیا ہے بازو کٹا کے۔ او اکبر جھݨیا ہے ہک نیزہ کھا کے، غازی جھݨیا ہے بازو کٹا کے۔ اکبر دے پاسے، غازی دے پاسے، اکبر دے پاسے، غازی دے پاسے۔ او جیندے کول ویندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ الیندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ نانا اڄڑ ڳئے ایجھاں نصیب، مظلوم ݙاڈھا تھی ڳئے غریب۔ او نانا اڄڑ ڳئے ایجھاں نصیب، مظلوم ݙاڈھا تھی ڳئے غریب۔ او نانا اڄڑ ڳئے ایجھاں نصیب، مظلوم ݙاڈھا تھی ڳئے غریب۔ او نانا اڄڑ ڳئے ایجھاں نصیب، مظلوم ݙاڈھا تھی ڳئے غریب۔ ساہواں کوں جھل جھل غربت دے ول ول، ساہواں کوں جھل جھل غربت دے ول ول۔ او ودا ہو کے ݙیہدا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے۔ جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ میݙے گھر دے نانا بے وطن لاشے، چپ ایجھے تھی ڳئے بے کفن لاشے۔ او میݙے گھر دے نانا بے وطن لاشے، چپ ایجھے تھی ڳئے بے کفن لاشے۔ میݙے گھر دے نانا بے وطن لاشے، چپ ایجھے تھی ڳئے بے کفن لاشے۔ او میݙے گھر دے نانا بے وطن لاشے، چپ ایجھے تھی ڳئے بے کفن لاشے۔ سر جھولی پا کے جیندا جنازہ، سر جھولی پا کے جیندا جنازہ، میں ونڄ سہیندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ آ ݙیکھ نانا ٹر ڳئے نے سارے، جیکوں سݙ مریندا کوئی نہیں الیندا۔ مالک پرس قبول فرماوے۔ ہک ویݨ دا حکم میرے بھائیاں نے ݙتے، او ویݨ پڑھنا چاہنا، ایسے دے اختتام ہوسی۔ مک قید ڳئی پردیسی دی، کھڑا ݙیکھے آسے پاسے، نہ اکبر قاسم نظر آوے، رووے پھپھیاں کوں ڳل لا کے۔ مک قید ڳئی پردیسی دی، کھڑا ݙیکھے۔ پاسے پاسے۔ نہ اکبر قاسم نظر آوے، روئے پھپھیاں کوں کوئی قیدی جو آزاد تھیوے تے اوندی خوشی وی منیندے ویرے۔ گھن کپڑے در تے آ ٻہندی وو، او جے ہووس کئی ہمشیرے، تے بے وارثاں وانگوں اساں پیو پتراں دے، تے لتھے شام دے وچ زنجیرے۔ میکوں اکبر قاسم نظر نہیں آندے۔ او تئیں روندا رت، میں بسم اللہ کراں۔ بے وارثاں وانگوں اساں پیو پتراں دے، او لتھے شام دے وچ زنجیرے۔ میکوں اکبر قاسم نظر نہیں آندے۔ او تئیں روندا رت دے نیرے۔ ادھ رات the time ہے، یزید آہدے سجاد تیݙے قیداں رہا ہے، وطن ول ونڄیا۔ وطن دا نام آیا ہے، میݙا امام روندا روندا زمین تے ٻہہ ڳیا ہے۔ یزید آہدے قیدی دے قیداں رہا ہوون، خوشی منیون۔ اللہ ڄاݨے توں کیہو جیہاں قیدی ہیں۔ میں آہداں وطن ول ونڄ، تیݙی رت ودھ ڳئی ہے۔ میݙا امام یزید مخاطب ہو کے آہدے، او بدمست شراب دے، او نشیاں وچ، او میݙی وسدی جھوک لٹائی اے۔ ہݨ وطن تے ونڄ کے کیا کرݨے او، میݙی کیڑھی چیز بچائی اے۔ میݙا امام آہدے میݙے جگر کوں بھاوو، او بازار ڳئے، او میݙی ہر مستور رلائی ہے۔ جیڑھی رونق ہئی حسن پاک ویڑھے دی، او ہئی اوہا شام اچ دفن کرائی۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج قوم آل محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ پالݨ والے، اپݨی عزت و جلال دا واسطہ ای، اپݨی ربوبیت دا واسطہ ای، محمد تے محمد دی پاک آل دا واسطہ ای، ساݙی اے قلیل عبادت اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ میݙا اللہ، بانیان دی پڑی وچھائی، خرچ اخراجات تے ݙو ݙینہہ دا انتظام، مالک اپݨی بارگاہ شرف قبولیت عطا فرما۔ میݙے بھائی دی توفیقات اچ اضافہ فرما، نال بھائیاں دے پتراں دے آباد و شاد فرما۔ میݙا اللہ، جتنے بھی تیرے عاشق حسین کوں پرسہ ݙیوݨ آئن، مالک انہاں کوں ہر غم توں محفوظ فرما۔ میݙا اللہ، جو بیمار ہن، بیمار کربلا دا صدقہ انہاں کوں صحت یابی عطا فرما۔ بھائی دے سوہرے کوں مالک صحت یابی عطا فرما۔ میݙا اللہ، آل محمد دی عزت و عظمت دا واسطہ ای، جو جو مومن پریشان حال ہن، انہاں دے پریشانیاں دور فرما۔ مالک، جو جو مومن حج و زواری دا ارادہ رکھدے ہن، مولا انہاں کوں حج و زواری تا مسافرۂ شام نصیب فرما۔ جو ڳئے ہوئے ہن، انہاں دے سفر بے خطر فرما۔ میرا اللہ، آل محمد دی عزت و عظمت دے واسطے تیری ذات، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ توں جو چاہویں کر سڳدیں، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، توں اپݨی شان مطابق عطا فرما۔ میرا اللہ، ساݙے وارث دا جلد ظہور فرما، اساں گناہگاراں کوں مولا دی زیارت کرݨ دے قابل بݨا۔ میرا اللہ، جئیں جئیں بھی میں حقیر دے ذمے دعائیں ہن، ساریاں دے نیک حاجات پورے فرما۔ وچ گردش افلاک تے تاراج نہ تھیووں، حبدار حسینی ہیں، کہیں دے محتاج نہ تھیووں۔ میرا اللہ، آل محمد دی عزت و عظمت دے واسطے بار بار التجا ہے، بانیان مجلس دے رزق، مال، جان وچ برکت عطا فرما۔ مالک، انہاں گھراں تے اپݨیاں رحمتاں دا نزول فرما۔ مالک، انہاں حاضرین محفل دے جو نیک حاجات ہن پورے فرما، ساݙے وارث دا جلد ظہور فرما، اساں گناہگاراں کوں مولا دی زیارت کرݨ دے قابل بݨا۔ وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے بآواز